Ин Расули Акрам мегӯяд, ман дар зери як дарахт нишаста будум, ба ногоҳ ба пеш мегӯяд ҳамин Мусъаб гузашт. Ҳамон Мусъабе ки мегӯяд 200 дирҳам курта мепӯшид. Нигоҳ кардам ки дар ин муддате ки ҳамроҳи ман аст, як гилеми кӯнае дар пушташ партофтагӣ буд. Ҳазрат мегӯяд чандин ҷои гилем мегӯяд даридагӣ буд. Нигоҳ мекардам ки ба ҳузур намоён буд ки ҳазрат ё шикамаш гурусна буд мегӯяд, ё ҳалқаш ташна буд. Мегӯяд аз пеши ман гузашт. Дигар мегӯяд ман тоқат накардам, имондории Мусъаб ки дидам мегӯяд дигар гирён шудам. Расули Акрам мегӯяд вақте мегӯяд андак рӯз аз байн гузашт, ба ногоҳ эълони ҷанг шуд ки фардо як қабилае бо шумо эълони ҷанг дорад. Расулуллоҳ ҳама саҳобаҳоро мегӯяд хабар кардам, фардо мегӯяд ба майдони ҷанг вақте ки даромадем, байрақа мегӯяд Мусъаб гирифт. Ин байрақ бардоштан албатта кори хеле як одами ба ғайрат дар кор аст ки байрақа бардорад. Байрақ бардорӣ ин нишонаш ҳамин аст ки яъне дили мусалмонҳоро боз қувватша зиёдтар мекунад, рӯҳияи мусулмонро ба қувват мекунад. Мегӯяд нигоҳ кардам ки ҳамон байрақ дар дасташ аст ва мегӯяд бениҳоят ҷанговарӣ мекард. Ба ногоҳ мегӯяд ҳамон дасте ки байрақ дошт мегӯяд аз дасти як мушрик зада шуд. Локин мегӯяд Мусъаб имоне ки комиле ки дар вуҷудаш ҷӯш мезад, дар дасти дигариш мегӯяд байрақа дошт ва пеш мерафт то ки мардуми мусалмон мегӯяд рӯҳияш наафтад, ба пеш ҳаракат мекард. Мегӯяд вақте мегӯяд ба пеш мерафтем, нигоҳ кардем ин дафъа ки дасти дигари Мусъаба мегӯяд зада шуд. Локин Мусъаб худо раҳмату мағфиратш кунад, имони комил ки буд, исломи асосӣ ки дар вуҷудаш ҷӯш мезад, ҳазрат мегӯяд ҳамин дастҳои чулоқе ки дошт мегӯяд пур аз хун дар пеши бар мегӯяд ҳамон байрақ доштагӣ буду ба пеш мегӯяд ба як садои пасте овоз медод, ба пеш мерафтанд. Ба ногоҳ мегӯяд Расулуллоҳ мегӯяд дигар ҷое набуд ки ман пуштибонӣ Мусъаба кунам, зеро ки ҳама иҳотаи мо мушрикҳо буд. Ба ном мегӯяд ханҷаре мегӯяд дар шикамби ҳамин Мусъаб зада шуд ки мегӯяд байрақ аз дасти Мусъаб мегӯяд ба замин зад. Ман фармон додам ки як саҳобаи байрақа бардорем то ки рӯҳияи мусулмонҳо шикаста нашавад. Мегӯяд байрақ дар дасти дигар саҳоба зад, мегӯяд боло бардоштанд. Вақте мегӯяд буд чи ҷанг гашта омадем, ҳамон шолча, ҳамон гилеме ки дар пушташ партофтагӣ буд, хостем аз ҳамон кафанш кунем. Ҳамин бачае ки дар як нозу неъмат таваллуд шидагӣ, ҳамин бачае ки беҳтарин либоси падарша мепӯшид, ҳамон мегӯяд гилема вақте ки аз боло мепартоем, зонаҳои Мусъаб намоён мешавад, аз поён партоем, болои сараш намоён мешавад. Саҳобаҳо гуфтанд ё Расулуллоҳ, инро чӣ гуна кафан кунем? Расулуллоҳ мегӯяд фармон додам болои сарша пӯшонем ва поёни поша як тӯдаи хора мегӯяд овардем, маҳкам кардем ва ҳамта мегӯяд дар гур ҷош кардем. Саҳобаро муҳаббат шавид. Ҳазрати Хаббоб худо раҳмату мағфиратш кунад, вақте ки мегӯяд асир афтод дар дасти мушрикҳо, чунон хоб мекард, бегоҳ ки мешуд бар шикам мегардонданд, дар ҷои ҳамон сӯхтагӣ ба дирра мезаданд. Ҳатто мегӯяд ҳамон оҳаное доштан гарм кардагӣ дар пушти ҳамин Хаббоб мегузошт. Расулуллоҳ гузар мекард, қудрате надошт. Расулуллоҳ гузар мекард, мегуфт Хаббоб сабр кун, боғе аз боғҳои ҷаннат соҳиби ту мешавад. Ҳазрат мегӯяд доим ҳамин та хабардорш мекард. Лекин ҳазор шукр ки Хаббоб аз дасти мушрикон мегӯяд кушта нашуд. Вақте ҳазрати Умар мегӯяд давраҳои хилофатун буд, Хаббоба пурсон кардам, ай Хаббоб, ту чӣ гуна азобҳо дидӣ? Ҳазрат мегӯяд куртара бадар кардан, гуфтан бар ҳамин ду шонаи ман назар кун, худ азоб муайян мешавад. Ҳазрати Умар мегӯяд нигоҳ кардем дар пушти Хаббоб ҳеҷ гӯште дида намешуд, ҳама сӯхтагӣ буд, ҳама сӯзондагӣ ва ҳама кандагӣ буд. Лекин ҳазрат дар муҳорибаҳо иштирок мекард, барои на хона дошт, на пул дошт, на мол дошт, фақат барои чӣ? Барои ҳимояи Қуръон, барои ҳимояи пайрави пайғамбари Худо, барои ҳимояи ислом чикор мекард? ҷонфидоӣ мекард. Имрӯз ҳамон исломе ки ба машаққат омадааст дар дасти мо ва шумост. Эй инсане ки тура Худо задааст, беинсоф шудай. Ту нахоҳ ки ба як порчаи нон, нахоҳ ки ба як ним кило равғани ҳамин яҳуд ту ҳамин дини худта тағйир бидӣ. Айб нест, инсоф нест. Умр андак аст, бародари иззатманд, умр андак аст. 50 сол, 60 сол чунон гузаре мекунад, ту намефаҳмӣ. Ту ба Худои худ рӯпарӯ мешавӣ. Инна дина индаллоҳи ислом, дине ки ӯ наҷот дорад ин ислом аст. Ҳама динҳо дар баробари ислом мансух шуданд, бекор шуданд. Инҳо дигар ҳеҷ аҳамият ҳам надоранд. Касе чанг зананда ба ғайри ислом аст, Худо бар ӯ чӣ мегӯяд? Мегӯяд ки лан юқбала минҳу ва ҳува фил охирати мин алхосирин. Яқин бидон касе ки пайрави Муҳаммад нест, касе ки чанг занандаи ислом нест, ӯ кас дар охират зиёнкор аст ва он кас дар назди Худо ҷавобгар аст. Ҳазрати Билол разияллоҳу анҳу ҳабашӣ буданд. Билол аз пайравӣ шуд сурмаи чашм. Мавлавӣ мегӯяд сурмаи чашми пайғамбари Худо аз чӣ ҳисоб шуд? Аз ҳисоби пайравии пайғамбар шуд. Ҳабашӣ буданд. Вақте омадан Расули Акрама дидан, шефта шуданд. Яқин донистанд ки аз ин гуна чеҳра, аз ин гуна забон дурӯғ намебирояд. Пайрави Муҳаммад шуданд. Модоме ки ғулом буданд, сардараш шикор кард. Сардараш даракдор шуд ки Билол имон овардааст. Бурдан ҳамон ҷое ки Мусъаб азоб мекарданд, дар ҳамон замин хобоништанд. Ин Абу Ҷаҳли лаънатӣ дар болои мега шиками ҳамин Билол як харсанги бениҳоят калонеро гузошт ки дигар ҳазрат мега ҳаракат карда наметонист. Лабаҳо ҳама кафидагӣ, биёбони тасбон. Вақте ба пеш мегузаштанд, оё аз дини бобот пайравӣ мекунӣ ё дини Муҳаммадро? Билол чӣ мегуфт? Аҳад, аҳад, аҳад. Худои яккара пайрав ҳастам, Худои яккара пайрав ҳастам, Худои ягонаро пайрав мешам. Азоб медоданд. Абу Ҷаҳл мегӯяд монда мешидам. Таърих мегӯяд Абу Ҷаҳл аз задани Билол, Умайя ибни Халаф аз задани Билол монда мешуданд, локин Билол намегашт. Абубакри Сиддиқ мегӯяд ба пешаш гузар кардам, нигоҳ кардам, бениҳоят ҳолаш бад аст. Гуфтам Абу Ҷаҳл, чанд сум мефурӯшӣ Билолро? Мегӯяд гуфт 100 танга. Билол мегӯяд 100 танга бароварда дар дасташ додам. Билола халос кардам, овардам назди Расули Акрам. Мегӯяд Абу Ҷаҳл дар тамоми шаҳр овоза кард ки агар Абубакр як танга медод, ман медодамаш дар ивазе ки мара 100 танга додааст. Абубакри Сиддиқ, агар ту медонисти манзалати Билола, агар ту медонисти ки қадри Билола, ту медонисти ин тавҳиде ки дар вуҷуди Билол аст, ту агар як танга не, 1000 танга мегуфтӣ, ман мехаридамаш. Вақте овардуш, дарун вуҷуд берун сиёҳ буд, локин дарун оинавори сафед буд. Ҳама вуҷуд имон буд. Расули Акрам дид ки бениҳоят имондор аст. Ҳазрат азона дар дасти Билол дод. Доиман азон медод. Вақте Расули Акрам мегӯяд дар Мадинаи Мунаввара аз дунё гузаштанд, Билол дигар тоқат накард, дигар тоқат накард, тарк кард, бар ҳамон ҳабашистони худаш рафт. Мегӯяд як сол аз байн гузашт ки пайғамбари Худоро дар хоб дид. Мегӯяд пайғамбар гуфташ Билол, ин чӣ зулм аст ки дар ҳаққи мо кардӣ, бори зиёрат намеоӣ. Билол мегӯяд дар хоб гуфтамаш Расули Акрам, ман дигар дар Мадина давр дода наметонам. Ҳар вақтое ки қабри мубораки тура мебинам, дигар ман тоқати Мадинада зиндагӣ кардан надоштам. Мегӯяд модоме ки хоб дид, ҳазрат мегӯяд гашта омадам ба Мадина. Вақте мегӯяд Мадина дар омадам, Имом Ҳасан ки мегӯяд хеле калонсол шуда буданд, мара гуфтанд ки мисли ҳамон давраи пайғамбари Худо намебирой, ай Билол, як бори дигар азон бутӣ. Мегӯяд ин ёрои биҳиштиро дигар гапшона рад карда натонистам, болои минбар баромад. Мегӯяд вақте ки мегӯяд Билол азон гуфт, Аллоҳу акбар, Аллоҳу акбар, мисле ки давраи пайғамбар да азон мегуфт, тамоми занҳо ва мардҳо мегӯяд зинда шуданд, гӯё ки Муҳаммад зинда бошад. Ҳама мегӯяд аз хонаҳо берун шуданд. Ҳазрат мегӯяд расид, ашҳаду ан ла илаҳа иллаллоҳ, ашҳаду ан ла илаҳа иллаллоҳ, اشهد ان محمدا عبده و رسوله گفتگی ده از حش میگه غلطیدن. نام محمد بر زبان که ران میگه حضرت در جاش غلطیدن. وقتی میگه به یک میدان کشادی آوردنش، حضرت علیه میگه چنان محبت جوش میزد، میگفتن اولاد اجدادش میگفت که وا مصیبتا، امروز بلال از بین ما میرود. بلال باشد چی میگو؟ غدا القا محمدا و صحبه. چی خوشی است که فردا محمد با همراهی صحابه هاش زیارت میکنم. چی خوب است که من فردا در جنت با این یارایی که داشتم به اینا ملاقات میکنم. با همین شیرینی محبت پیغمبری خدا تلخی جان حضرت میگه دیگر هیچ حس نکرد. بین محبت صحابه ها را بین. محبت صحابه دیگر به نام هلال بود. شاید شنیده باشین، من با شما پیوسته این محبت صحابه را میگم، بعدا محبت خودتان با محبت صحابه مقایسه کنین. رسول اکرم میگه ما جمع یک جایه میگه در مسجد نشسته بودیم، اطراف من میگه پر از صحابه ها بود. بناگاه میگه گفتم ای یاران من، ای همنشینان من، الحال از دروازه مسجد کسی داخل می شود که جنت مشتاق اوست. صحابه در حیرت ماندند که آدم جنتی را در دنیا چهره‌اش بینیم کی باشد. همه میگه خیستند، خیستند نزد دروازه ره سپار شدند. لیکن رسول اکرم گفت ای صحابه ها، گفت دوستان خدا را شناخته نمی شود. آن کسی که الحال وارد مسجد می شود که مشتاق جنت مشتاق اوست، شما او را نمی شناسید. صحابه میگه گشته آمدن در اطراف پیغمبر مثل پروانه نشستند. بناگاه میگه یک مرد در آمد، قد دراز داشت و سیاه پوست بود. این بلال نبود، این هلال بود. به نزدیک رسول اکرم آمد، با پیغمبر خدا میگه سلام کرد، در پیش پیغمبر خدا نشست. رسول الله میگه وقتی من نظر به چهره هلال کردم، چشمهاش میگه در قعر سرش رفته بود از گشنگی. میگه گفتم هلال، اگر اجازت باشد طعام برای تو مهیا کنم تا که افطار کنیم. میگه هلال گفت پیغمبر خدا، من نذر کردم، نذر کردم که اگر با پیغمبر خدا ملاقاتی شوم 3 روز روزه میگیرم. امروز که خدا مرا نصیب دیدار تو کرده است، من 3 روز روزه میگیرم. رسول الله میگه گشته گو هلال، وقتی که بعد 3 روز روزه تا میشکای در حق محمد دعا کن. هلال میگه گشته گفتن یا رسول الله، شما نجات یابنده هم در دنیا و هم در آخرت هستین، شما آفتاب هم دنیا و هم آخرت هستین، شما دعای هلال در هیچ احتیاجم ندارین. چگونه ای که عمر میگوید من وقتی که مکه مکرمه میگد فتح شد، اسلام وقتی غلبه کرد در مکه مکرمه، من اراده کردم که رفته یک عمره کنم در خانه کعبه. پیغمبر خدا میگه به جانب من گشت گفت عمر، اشرکنا بشیء من دعائک ولا تنسنا. عمر وقتی تو عمره میکنی و عمره را بود میکنی، یعنی حج بود میکنی، محمد را فراموش نکن، در دعات مرا وابسته بکن، در حق من دعا کن. عمر میگه وقتی این سخن من از زبان رسول اکرم شنیدم، برای من دیگر دنیا و آن چیزی که در دنیا بود مثل این کلمه مرا خوشنود نکرد که محمد از عمر دعا طلب میکند. هلالم همچنان از پیغمبر خدا گفتن شما احتیاجی دعا ندارین ای پیغمبر خدا، لکن خدا داناست که آیا این 3 روز دیگر من حیات دارم یا ندارم. میگه از نزد رسول اکرم بیرون شدن، از بین میگه چند روز، شاید 1 روز شاید 2 روز گذشت که حضرت جبرائیل میگه پایان شد. گو یا رسول الله، هلال از دنیا گذشت، هلال از دنیا گذشت، خداوند بر تو امر میکند که تکفین و تجهیز هلال خود به دست خود بکن. رسول الله میگد گشته گفتم جبرائیل چرا تو شتابان هستی؟ چرا سراسیمه هستی؟ گفت خداوند بر من امر کرد که رسول اکرم بر فوت هلال خبر بده و بعدا رفته سر بلال بالای زانوی خود بگذار، زیرا در جای وفات کرده است که بالای سری او پر از پشه است، من مگسرانی میکنم. حضرت رسول اکرم میگد حیرت نماندم و پرسیدن که یا جبرائیل هلال در کجا از دنیا گذشت؟ گفت در خانه مغیره، غلام مغیره است، در خانه مغیره از دنیا گذشته است. رسول الله میگه به جانب صحابه ها گشت و گفت ای اهل اصحاب، همان جوانی که داخل مسجد شده بود و ما گفتیم که جنت مشتاق اوست، امروز جنت به این آرزوی خود نایل شد. هلال از دنیا گذشت. خدای من بر من امر میکند که تکفین و تجهیز او را و غسل او را به دست خود کن. یک جایه خانه مغیره میریم. صحابه میگه یک جایه خیستیم، یک جایه خیستیم. میگه خانه مغیره رفتیم. مغیره دشمن خدا بود، مغیره این دشمن پیغمبر خدا بود. وقتی نزد دروازه مغیره ده میگه راست شدیم، پیغمبر خدا بر مغیره صدا کردن که رسول الله نزد دروازه توست. این بدبخت که رسول الله را نمیشناخت، این خدا زده که رسول الله را قدر شکی نمیدانست، چی گفت؟ گفت پیغمبر نزد دروازه من چی میکند؟ کجا آمد از خانه من؟ مولوی رومی چی میگوید؟ رسول را استونی حنانه بشناخت، ابو جهل آدمی و دشمنی ساخت. رسول الله وقتی میگه در بالا یک کنده خرما به مردم موعظه میکرد، برای پیغمبر وقتی یک منبر نو میگه تیار کردن، رسول الله از بالای کنده خرما فر آمدن، بالای منبر برآمدن. صحابه ها میگن در داخل مسجد گویا که یک گوده گریه میکرد، نالیش در مسجد بلند شد. پرسان که پیغمبر خدا این نالیش از کجاست؟ گفت همین کنده خرما بحر من گریه دارد که من امروز او را ترک کردم، بالای منبر نو برآمدم. رسول الله میگه پیشی بر کردن، همون کنده را آوردن در تای مناره منبر خودشان گذاشتن. میگه کنده میگه از آواز دادن مان. مولوی رومی امیر میگه که رسول را استونی حنانه بشناخت، همان خرما چوب بود، جان نداشت، عقل نداشت، لیکن پیغمبرش شناخت. ابو جهل آدمی و دشمنی ساخت. ابو جهلم، این ابو لهبم، این مغیره هم، امیه ابن خلف هم، همه اینا آدم بدن، لکن پیغمبر را نشناختن. گفت چیکار میکند پیغمبر نزد دروازه من؟ و میگه بیرون شد. وقتی که میگه بیرون شد، رسول الله را که دید، رسول الله گفت که مغیره در خانه تو دوستی از دوستهای خدا گذشته است. گفت در خانه من کسی نگذشته است، من نو از نزد دسترخوان همراه اولاد و اجدادم بودم. گفت ای مغیره، گفت من از پیش خود نیامدم، مرا خدای خود امر کرده است. مغیره در این گپ میگه دو دیله شد، خواست رسول اکرم دروغگو کند، خانه در آمد. وقتی میگه بیرون شد، نگاه کرد همه خانه ده همه سلامت است، اون فرزندای بدبخت مشرکش همه زنده است. خواست که پیغمبر دروغگو کند، در حالت میگه غلام دوید آمد، گفت ای مولا، گفت ای مغیره، گفت هلال از دنیا گذشته است. میگه مغیره گفت محمد گفت عجیب گپی میزنی، از خاندان تو کسی گذشته است، از خاندان من کسی نگذشته است، یک غلامی بود وای گذشت و یک آغیل روبی من بود وای گذشت. رسول الله گفت اگر تو میدانستی که هلال کی هست، اگر تو میدانستی که هلال در کدام زینه است، هیچگاه این سخنها را نسبت ما نمیگفتی. رسول الله میگد وقتی که من داخل همون جایی که شتران اسپان همین بدبخت بستگی بود، وقتی وارد شدم میگد نگاه کردم جبرائیل یمین میگد سری مبارک هلال بالای زانو گذاشته است و پشه هایی که بالای هلال میشیشت همه اونا را از بالای سر هلال دور میکرد. نگاه کردم پای مبارکش در بالای سرگینای شتر و سری مبارک در نزد تای پای همون شتران میگد هم تافتیدگی جان به حق تسلیم کردگی است. عمر میگد گفتن یا رسول الله من خود میشویم، من خود کفن میکنم. محمد گفت هلال غریب بود، هلال یتیم بود، هلال بیکس بود، محمدم یتیم است، محمدم غریب است، غریب را غریب میشود. حضرت میگد دست به شستن زدن، حضرت بلال کفن کردن. وقتی میگد من، حضرت عمر میگد همراه رسول الله که وقتی به قبر بردیمش، در قبر میگه وقتی که هلال داخل کردیم که حضرت در دنیا روزدار بودن، میگه دهن لحد بسته شد، رسول اکرم تبسم کردند. صحابه میگه پرسیدن یا رسول الله این قبرستان که موضع تعزیت است، موضع جای گریه هست، این خنده بهر چیست؟ رسول الله گفت وقتی که هلال گذاشته شد، دو حور از بهشت در دست یک طعام جنت، در دست یک شراب از حوض کوثر نزد میگه بلال حاضر شدند. یکی میگفت بلال گرسنه آمد از طعام جنت میخورد، یکی میگفت که هلال از دنیا تشنه آمده است، این آب می نوشد. یک حور دیگر آمده است، میگه به جانب من اشاره میکرد ای محمد هلال در نکاح من بدرار. میگه هلال به جانب من تبسم کرد و گفت لا اريد الا هو، نه طعام میخوام، نه شراب میخوام، نه حور در نکاح خود میدارم، تا جمال الهی را نبینم من به هیچ کدامی راضی نیستم. محبت بین، تا جمال خدا را من نگاه نکنم بر من نه زن لازم است، نه شراب لازم است، نه طعام لازم است. با این گونه از دنیا گذشتم. دشمنی را بینید. ابو لهب وقتی که در سوره شعرا آیت 214 ای را تحلیل شد، وقتی نگاه کردیم خداوند امر کرده بوده است و انذر عشیرتک اقربین، محمد اولاد اجداد از خدا بترسان. تمام آن کسی که عمکی توست، تغای توست، خاله و عمه توست، همگی را از عذاب خدا بترسان. رسول الله میگه بالای کوی صفا برآمدم و گفتم ای بنی عهدی، ای بنی فهد، ای بنی هاشم. میگه وقتی از بالای صفا در مردم عرب میگه در حالت صدا میدادن که اگر یگان خطر میآمد یک کس از بالا میبرآمد اعلان میکرد. تمام مردم میگه وقتی صدای محمد شنیدن همه دوام به پیش رفتن. میگه رسول الله از بالای کوه به خویش تبارش گفت که در این مجلس ابو لهب هم اشتراک داشت، گفت امروز آیتی از جانب خدا آمد، گفت که خویش و قومیتت را از عذاب من بترسان. میگه ابو لهب از بین خیست و چی گفت؟ گفت تبا لک علی هذا الیوم جمعتنا، ای محمد تو هلاک شوی، همین روزی دراز برای همین سخن مرا جمع کردی، برای همین سخنی که ما را به سوی خدای خود دعوت میکنی برای همین دعوت کردی. بعضی مفسران میگه سنگ هم برداشت، سنگ هم برداشت، میگه به جناب رسول اکرم حواله داد. رسول الله وقتی از این معرکه ناخشنود شدند، غمگین شدند، زیرا که اگرچه اولادها همش انکار کردند، لکن مثل ابو لهب مشقت و دشنام ندادند. وقتی میگه رسول الله دویم بار دعوت کرد، ابو لهب گفت آیا وقتی من دینی تو را قبول کنم از دینی تو چی فایده هست؟ رسول الله گفتند که وقتی تو اگر دینی مرا قبول میکنی تو و سایر مردم در حق برابر هستین. گفت من بر این قدر دولت سولتی که دارم برابر یک آدمی کم بغل هستم؟ رسول الله گفتند که خدا میگوید که ان اکرمکم عند الله اتقاکم، نزد من دولت و سولت اعتبار ندارد، نزد من کسی که از خدا میترسد اونها برابر هستند. میگه ابو لهب گفت هلاک شوی با همراه این دینت که من برابر مردم کم بغل برابر باشم. میگه پیوسته از پی آزار رسول اکرم شد. آیت فرامد تبت یدا ابی لهب و تب، ما اغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. هلاک باد هر دو دستی تو ای ابو لهب، شکسته باد. و شکسته شد. وقتی این آیت آمد، ام جمیله که زن این ابو لهب بود که کارش میگد حمالة الحطب فی جیدها حبل من مسد، در گردن یک ریسمانی داشت، میگد کارش هیزم کشی بود، فقط خار میکشید، نزد دروازه پیغمبر و نزد در مسجد میپاشید تا که مسلمان ها آزار بیابند. این ابو لهب پهلو با پهلوی پیغمبر خدا میگد خانه داشت. وقتی رسول الله میگد در میدان که خراک میپخت، آورده همین پسمانده گوسفند و پسمانده بز میگد در دیگ پیغمبر خدا میپرتافتند. رسول الله میبرآمدن، غمگین میشدند. آیا میگو حق همسایگی همین است؟ دیگر حضرت هیچ سخنی نمیگفتند مگر که یک اخلاق حمیده خوبی داشتند. این ابو لهب میگه سه فرزند داشت، یکی عتبه، یکی معتب، یکی عتیبه. این عتبه و این عتیبهش باز دامادای پیغمبر بود. اینا پیش از پیغمبری شدنش دو دخترش رقیه و ام گلثوم در دست این دو فرزند ابو لهب بود. وقتی این آیت که آمد، ابو لهب غمگین شد. ابو لهب در مثال یک غمگین، یک بگیم دهشت در وجودش پیدا شد که رسول الله مرا مسخره میکند، باز از خدای خود چیزی برای من آورده است. میگه در حال عتبه و عتیبه را فرمان داد که دخترهای پیغمبر را طلاق کنید. اگر شما دخترهای پیغمبر را طلاق نمیکنید، پدری من بر شما حرام است. این عتبه و معتبش بعد فتح مکه باز ایمانی به پیغمبر آوردن، لکن عتیبهش به زمیانه که دختر پیغمبر که رقیهش در دستش بود طلاق داد، باز چیکار کرد؟ گفت پدر گفت من رفته گفت پیغمبر خدا را اذیت میتم. پدرش اجازت داد، مرحمت گفت، رفته اذیت شده. آمد میگه در پیش پیغمبر دختر پیغمبر را طلاق داد و گفت که ای محمد، گفت من آیتی اذا نجم الهوى الذی اذا تدل را انکار میکنم. این آیت چی است؟ پیغمبر خدا میگه ستاره ها، خداوند قسم خورده است به ستاره هایی که در آسمان است. بعضی مفسران میگه برای چی خداوند به ستاره ها قسم خورد؟ میگه برای که عدد ستاره نامعین است، دوم اینکه به نهایت حرکت کلان دارند و هر یک ستاره آسمان چندین برابر از زمین کلان است. برای با قدرت خودش خداوند قسم خورد. الذی اذا تدل، پیغمبر خدا گفته بود که به نزد من جبرائیل میفراید، بر من وحی میارد. این عتیبه گفت که من به آن ستاره هایی که خدای تو قسم میخورد و به این جبرائیلی که تو میگوی من انکار میکنم، اینا را باور نمیکنم. باز بازم این چیکار کرد؟ میگه دهنش میگه پر از خطوف کرد و با پیغمبر خدا حواله کرد. توف به اندام پیغمبر پرتافت. صاحب قرطبی میگه هزارها شکر که میگه این توفی بدبخت در چهره پیغمبر خدا نفتید. لیکن پیغمبر خدا چی گفت؟ دست برداشت گفت اللهم سلط علیه کلبا من کلابک. خدایا گفت این بدبخت، این روسیا را به سگ از سگهای خودت گفت مبتلاش بساز. ابو لهب همراه سه فرزندش دائم که تجارت میکرد به شهر سوریه میرفت. هر سه فرزنداش قطعی میگرد رهسپار شد، به شهر شام رسیدن. در یک دهه میگه قرار گرفتن. مردم اون دهه آمد گفت در اینجا شیرها بسیار است، آدمها را شکار میکنند، خوب میشد که از اینجا دورتر میرفتین. ابو لهب گفت من فرزند خدمت در بین شترها میخوابانم و عسکر در اطرافش میمانم، هیچ کس بر این زیان و زلال داده نمیتواند. لیکن وقتی که خدا خواسته باشد، وقتی که قدرت خداوندی که بالای کسی نرفته باشد، اگر در داخل قصر باشد که به منزله سوزن سوراخی نداشته باشد، حکم خدا اونجا داخل می شود. میگه در بین خوابید، همان سگی که از سگهای خدا را پیغمبر دعا کرده بود، شعر از شعرها میگه پیدا شد. و میگه با بالای شترها میگه قدم میزد، شتر میگه از جاش نمیجنبید. آمد میگه بو میکشید، هر عسکر بو میکشید. به ناگاه میگه به راس عتیبه رسید. بر زمان میگه از گلوی این بدبخت میگه داشت و میگه پاره پارش کرد. سحر میخیزند این بدبخت در چه حالت میبینند؟ در حالتی که دعای پیغمبر خدا در حق این ناکس تاثیر کرده بود. دشمنی هم جزای خودش میگیرد. راه بد مرو که بد افتی، چاه در راه مکن که خود افتی. البته هر کسی که برای اسلام، برای قدر پیغمبرش، برای قدر یک عالم پس کردن میخواهد، انشاءالله البته ما به خود یک خدای داریم، یک خدای داریم که قصاص همه ما را از ظالمای ما میگیرد. هر کی با شمع خدا سازد پفو، کسی میخواهد که این شمع، این قرآن، این نور اسلام خاموش کند. رومی چی میگد؟ هر کی با شمع خدا سازد پفو، شمع کی میرد بسوزد پوزی او. این شمع نمیمیرد دیگر، این روشنی قرآن باز روشن میشود، این نمیمیرد، مگر پوف کننده را زبان و دهانش میسوزد. چراغ احمدی را حق بیافروخت، کسی پوف کرد ریشی خیش را سوخت. این بود مختصرا از حیات محبت صحابه پیغمبر با پیغمبر خدا و از حیات دشمنهای پیغمبر خدا که مناسبت پیغمبر چی دشمنی ها کردن و چی جزاها دیدن. البته ما و شما شنیدیم، کاری کنیم که ما و شما امت نوگی زبانی نشیم، کاری کنیم که هر یک زمان ایمان ما عوض نکنیم. بر سر بنده مؤمن مصیبت ها و مشکلات ها هر زیلش بسیار می آید. ما و شما صبر کننده باشیم. با اندک مصیبتی که بالامان می آید در حال شکست دل نشیم، بلکه چیکار کنیم تا چند محبت ما، تا چند محبت ما و شما قویتر و زیادتر در دل ما و شما شود. زیرا رسول الله خود گفتد مصیبت اول به سینه پیغمبرها، بعد بر عالمها، بعد بر اولیاها، بعد به جمیع مردم آمده میرسد. رسول الله را وقتی میگد ایمان می آوردن چی میگفتن؟ میگفتن مادامی بر من ایمان آوردی دروازه فقر برای تو کشاده میشود، یعنی دروازه تنگ دستی و دروازه های مصیبت بالای تو کشاده میشود. تو چیکار نکن، شکسته دل نشه. و آخر دعوانا ان الحمد لله رب العالمین. پروردگارا محبت پیغمبر خدا را در دل همه ما بندگانت زیادتر بساز. خدای مهربان، فردای قیامت که خود وعده کرده ای ولسوف یعطیک ربک فترضی، ای محمد زود است که من تو را بیرق شفاعت میتم تا آن زمانی که اگر تو از من راضی نشوی من بیرق شفاعت را از دست تو نمیگیرم. خدایا از این شفاعت پیغمبرت اهل این امتات برخوردار بساز. خدای مهربان روز به روز، ساعت به ساعت، دقیقه به دقیقه امت رسول اکرم در روی دنیا صفش زیادتر بساز. ربنا افتح بیننا و بین قومنا بالحق و انت خیر الفاتحین. السلام علیکم و رحمت الله و برکاته.